اس سوک ندی تیر شوی. نبی علیہ السلام لے چل عز الجلال کم مقام ورکڑے ہو کم درجے ورکڑے ہو دا اچھا لندہ ورکڑے نشتے لکد نبی علیہ السلام نا پستا نبی علیہ السلام برابر دا اللہ رب العزت نا پستا نبی علیہ السلام برابر اس سوک نشتے. یو نبی علیہ السلام نے چ اللہ پاک والا دمر لوڑ مقام ور کڑے دے نو چ اللہ تا دمر نیز دے دے چ خدای پا قرآن کے پا کم و کم و القاب باندے ستائل دے پا طواہا باندے یاد کڑے دے پا یاسین باندے یاد کڑے دے سترگی والے یاد کڑی دی زر مبارک والے یاد کڑے دے مخ مبارک والے دخائے والے یاد کڑے دے زلف مبارک والے یاد کڑی دی چ اللہ ذو الجلال تا دمر محبوب دے چ اللہ تعالیٰ وئی زپ درود وام زما پرشتے پہ درود وائی یا ایها الذین آمنوا صلوا مومنان وئی تاسو پہ درود وائی چ اللہ پہ درود و سلام را لی گی پرشتے پہ را لی گی او انسانان تل نخپو شکن چ بس داغ برابر دش دسو کنا نو پاغه باندې اللہ پاک سمرا سخت راوستی سو سو رضی با پہ اغتر روٹائی خوراک پا ملاو نشو چ نبی علیہ السلام وفات شو یو صحابی دے آور تو وی اللہ دے رحم کی پتا دا اللہ حبیبا جون دے تیر کو خود دو رضی مسلسل چرتا تا دو اربش پر اٹھائے بانے لازان ندے موڑ کلے پا تمام زندگائی کے دو اربش پر اٹھائے لاتا نے موڑ شوے دا غنم خپریک دا دو اربش پر اٹھائے باندے نبی علیہ السلام و سلام یو پی ریتا دا سی ناس تے او دا شپی شپا دا او عائشی بی بی پا کور کے دے عائشی بی بی سر نمبر دے نبی علیہ السلام داسی ور ٹیٹ شو پری بازو باندھی داخل ٹکی خدا ادا سدان ورجخ کو حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ اور تو اللہ حبیبہ دا تسکے دا تو دا سکے دا تا خو ناشنا کو نکارو کو داخل ٹا دا سے پری بازو دور جختول او دا سدان کلا کول تیسا مطلب دا سد پا رکھے نبی علیہ السلام تو عائشے دلگی دلاسا لگا میں دم رضیات آخیر تمہیں خوبی دا سے کوم چی دا میں دیو بل سر جخت شی چی دا درد دا کم کی عائشی رضی اللہ عنہ ورطا ہی دا اللہ حبیبا پا جڑا شو ورطا وی کتا اغخت اللہ تعالیٰ نا سچی توائی اللہ پاک بیدر کنو اولی نغواری نبی علیہ السلام و تو فرمائل و تو زمان نرش تو زمان مخ کے زمان رونا چی دی انبیاء کرام پا غی سخت تی رشی وی دی زمان نرش تو بم دا سے خلق پیدا کی چی غریبی بی پی نو زم دا سے نشم کولی چی دی پا دنیا کی دم را دراحت و دا سکون جون تیر کم دا مزو دا دا سے پا ملخی تا خوراک مالک پند نرا کئی زمان مخ کی نیرونا انبیاء کرام چی دی پیغمبران چی دی غی تا سے سخت تیری کلی نزب خود آقا شان سخت تیرو ولی پیدا سرات لے محترمو دا امتحان دے پچا بسنگئی پچا بسنگئی کہ اللہ ذو الجلال سے احسانات نعمات در کلد اسے اکلد دیر شکر دے کے او نکلد او بل دا دے چھ پمالدار سڑی باندے پمالدار ہے کہ امتحان دے چھ دل اللہ وسور کلے چھ دے پدی خلی مالدار ہے کہ سکی پدی دا امتحان دے دے اللہ یادئی نے یادئی دا اللہ پا نمبان سور کلکی نکی دا غریبانان و فقیران و خیال ساتی نساتی اللہ محترم چ اللہ وستر کا دخپل گاونڈی بخیال ساتے دخپل و بچو بخیال ساتے دماشری بخیال ساتے دا زناور بم خیال